علویان شانسی درزیان نبو لإسرائیل دبیجیتا حکومت الشرع تبکیش هزه چویا سر دست حالاته به همان هزه دژ دست حالاته هیا خاره اگر دست خود رژی درزیاب کی اف کم کجیا در حق درزیان چه بوی لسویدای حکومت الشرع خوله ببرید کتن و نونر ترام جی لسوریه بجید نخیر دست وان تدانین افتشتهات یکرن گروپ این چک داره کری ایجاوه مسئله چه علاقه بکردان به هیا کرد بجن ما او کم کجیا در حق علویان دیت لسر دسته چک دارن سر به حکومت الشرع ما او کم کجیا در حق درزیان دیت لسر دسته بدوی و چک دارن سر به شرع نوکه ام حاضرنینین چکی خوب بردین و هیچ دمک جی بو تفلیکرنا هزین سوریا دموکرات حسده به چک دارن نشتیمانیا حکومت الشرع نهاتی دیار کرن ترکیه جید بجیتا حکومت الشرع آمادینا به همیشه ویکی پشتوانیات بکن یا منکری دوی کن و اگر حسد نبیت بشک جتا آمادینا لپیشیوان راوستین و شر واب کن مطرسین لسر کردن روجاوای کردستان لسر حسد دوی قناغ داچنه کیا کردان ده پارزیتن کو ریتم و آخفتنا نونر سریو که امریکا لسوریای بویرانگی و هیچ امیدک به دیار نینه بلکو تمام پشت کرنه جهجای رزگار قاسم نونر مسده لألمانيا و سروکی تفگران نوجن لألمانيا دپرسم هجا رزگار تو بخیراتی کردستان 24 او ما در حقی علاویان دیتی پاشی درزیان هیچ هیویه که نادتن بو پاراستن امنیت کردان لروجاوای کردستانه مسده چه دبیشید؟ ایوار باش یعنی بری چند روزا بیانک ما هبو وک مجلس سوریا دموکرات لبرانبر شبو تفکوجیه ده حق درزیاده بو ما به بیانه که در کتن بگشتی وقت مجلس سوریا دموکرات ریو بریا خوصرو و وقت آنا و آنی زمان جی بردف که حسده او پیامک وانجی هبو مثلا نقاش کرنا سلاح هزن سوریا دموکرات یه ایرو بونه بزعنبون دکن مجار جوخاره اف سلطه و گوهز لسوریه براغهاندن اوی و بحکومت ترکیه پیشگرتیه لیدگره بزعنبون دخن اف کرن مجار جوخاره او ده ناواوی جی شرکی سایکولوژی پیدا دبه او خطک سوره ام بزلالید بیجن سلاحی گلی ما اید دسوید و سلاحی حسدی خطک سوره نقاش لسر نابه بفی رنگی اف سلطان بفی رنگی یاج وسطک یاتیه در برک یاتیه هک تفکوجی و شرجه کرن ده حق گلانده بیک آنیه لعراقی لسوریه همه ترور ایل جهانی چاوا داعش لدور خواه بحواند و در ترکیه در باسی سوریه بون ایرو اف دنارین آمده افانا بشکن جوی ترور هان یعنی انا هیئت تحریر الشام یا وی سلطه و شرع یسر و کاتیا وی سلطه و گوهز دکه دنارین آمده پشتی تفکوجیا ما خواست ام گفتگو لگل به سلطه بکن و ام هنجی اصرارک ما هیه افچه پلکن هون امزاد کن گوانا ریکفتنا نجی تفلیبونه کی جان ریکفتن هین امزاد کن اوا چه دی بچیه نخو ارمان جوا امزایان وان پلکو ریکفتنان چیه از بیتم او ظرفکی دولی هیه باندورک ایرو سوریه سیاستک ناب دولتی هیه و دولت هرمی جی باندورک خوی مزن لسر مسئله سوریه هنه ام ایرو دانوستاندن براستی برا از زلال بم دانوستاندن منی ام دکن نتهنه لگل به سلطه و گوهز لسوریه مخابن قالك تركيا يرو رولك مازن دليزه باندورك مازن او بناوي بي سلطه او اي بي سلطه اداره ديك بپري دولة الخليج وقت سعودية قطر وانا ام دانوستاندن ما براستی نب به سلطه رای بقدر ما بسیاستك هرمی و دولی ویه ناب دولتیه ام مجبور دوان تناقضات و فرد کرنا سلطه شرع لسر همه جغرافیا سوری ام و رد کن ام تجاری قبول لكن
إيرو أو سلاحي هذي مرة هشتبوية لديش ترورا داعشي ما دبر خلكيب وعالمي وقلن منطقة رجلاتا نافين وعالمي تبي ما باراستنكر امنا آمادني إيرو أو كسي بشتقرتيامد كرن يانجي حتى أنا كواليتسونا ناف دولتي بمرية بشتقرتيامد كر إيرو ما تخن بنسيا ذهنيتك كفنا تمام ألفي داري راسته جارزگار كواليسيونا ناف دولتي هف أواي نونري سروكي أمريكا بقشتي غوان بيجن كواليسيون نتاني أمريكا جهوا دخازن جها سده دخازن ببيت بشك جارتشا نوكا يا سوريا خصك قوان ببيرنجي هي او اتفاقيات دهي افداري ايه اللي قال ايه بشرع رهات مذكرين جي آلية جنرال مظلوم عبدي او بزختك امريكي وكواليسيونا ناف دولتي برا امزلال بنهات ليه دو وقتك دي جهات سياسات نخب راستي تمرير كرن دو وقتك هاتك تفكجيد حق اهل ساحل ددبو يعني إيرو ديسا جي زختك وان هي خواستن ديسا كرياري اي في سلطان وهزي اي از دبينم كريارن جينوسايدي ده حقي قال درزي ده هات كرن ديس خواستن بما بيشون هشياربونا ما هشياربونا هبالي ما ايري ببرياخو سرجيو اي جنرال مظلوم عبدي وكهزي قسجي هشياربونك مظنبو هفديتن نلشامي تشيبوش بو او سياسة بيك بي باشا ما ترسيتشيا مثلا انها هسده ببيتبشك جارتشان اجتماعية سوريا نو ما ترسيتشيا بوچي هسدت بجيت نو كا روش وهنده نا خازيت نيا هنده از شكت خودانم ما هين ببنا بشك هسده ببيتبشك كواتا دوی شك خودانن امنلدش تبليبونا ارتشن لان او ارتشا ناوي ارتشا عربي سوري بي تفكوجيه ده حقي قلن ددك ناو كومارا ناوي كومارا عربي سوري بي انكارا ما في قال كردو نتوا كردك دما ام ديفيجن ام آمادن تبلي ارتشا سوريا ببن شرط ومرج هله شنو شرطه نل گوردا خوازه ترکیه ایرو هولدان هنه ترکی دقتا که الشرع دکه و خو سیاست حرد و آلیا هفدو دگره او دقتا هنه هی هک سلاحی حسد سلاحی خودینه و تکاتکا درباسی ای بخوازه درباسی ارتش عربی سوری ببه برا باش دزانبن او رنگ او دخوازن قط نایکرن و چه نابیجی چرا ما ترسيتشيا چرا ما ترسيتشيا مثلا تركيا واد بيجا هنا بنا بشكجه هنا مل پیش يا خب ببینن او تدي شرع جي گوتيا دويك و همو هيزين چكدار لوي ولاتي بينا جيرسيا ارتشه ايه هنا بيجن و ها چنابه تمام ايه چنابه و چه ببه مثلا و تركيا چبكه صد سالی ما سر خدا نخستیه جباکور کردستان حتا باشور کردستان روجاوا و روجلات اف دستکفتی ایرو بخوینا گران بوها هاتی به دست خستن لروجاوای کردستانی او برا 100 سال دیجی بردوام ببه لی ایرو رول کیه کار کرد او کرده بریه ام تشنهنه ام نکارن بازارا لسر بکن تشنهنه ام ندوی ام نوک بری 100 سالی ام ده هنا پیشیا ترکیا بسکنن مثلا مشاره تشرين نديد مشاره بندافا تشرين نديد تركيا هر نافچه ريبريا خسر ده هوا خو كركربو و جوا كان دولتي راد گوار ما بپارزن ويشاري راگرن و تشتكي نكر في جاري هنا پیشیا تركيا بسكن مثلا لتشرين ام بسركتن ايرو روشا تركيا جي نا او روشا زورت خوابك وكبري ايرو تركيا جي د پروژا کې دی نکار سینور و پروژه در باز که یانا لهندر ترکیه جی و گلک تشبین گوهارتن و او پروژه هاتیه دانین جعالی کارکرین کردستان و او ترکیه و دولت کویر یا ترکیه ایرو دما به ویکی دمشه و دخوازه تشنی پیک به از دوی باوری دم آماده بونا ترکیه افزورتید که لپراکتیک و نکار بویه که بکه. هجار زگار جاره کدن تو میوانه من بو جاره کد جنابه میوانه بو تا گوتی گفتگویا که نراستا و خوب بین
أميتا تركيا وآلية ريفابريا خسر هيا أو گفتگو هناجي بردوامن أجهنا لسر چه آستينا رولا هرما كردستان لسر و گفتگویان و چه نبونا شر هي روستاندن يانجي ريگرتنا لهرشن تركيا لسر حسد نافچه ريفابريا خسر چيا يعني أنا جدا نكارن برسا كرد يانجي قال لي كرد جهاب جدا بكن إيرو دم قال لك جارام الجم وجي قوتي لسر أكراني قال لك تلفزيون جي سرار سرفي قوتنيت كم روجاواي كردستاني عمق استراتيجي باشوري كردستاني عيني وسا باشور جباشين درة إيرو رولا مازني تخوستن رولا جرينجاي دما روجاوا ودسكفتي روجاوا تيك بند السلاداريه في سلطان وجهز يا قلن عراق تفكجيت حقي قلن عراقي ذكر او عمق استراتيجي دما بكبو تعدك مظلي به و اب تشتين وارهابي ترور ايش قرون الوسطى هاتن والسر سينوري باشوري كردستاني بن باشوري كردستاني رولا جرينك ايرود ليزه رولا جرينك ليزه سروك مسعود برزاني سروك نيتشربان برزاني سروك طالباني يعني ايرو يك هلوستا كردي لباشوري كردستاني باندورك خو مازن لروجاواي كردستاني بيك هلوستيا 26 ماه چارا دما بيك هات او باندورك بوزيتيف انعكاسا ايجابيش باشور بو رولا باشور بو او كس نكار انكار بك ايرو باشور جي دلفو خباتي ديه جبو روجاواي كردستاني جبو دختك بك امكانيه خوني دبلوماسي جي بيكتينه امتني دما ام وك روجاواي ام بخبتن تيريناكي برا ام زلالند بيكي تيريناكي ايرو باندورا باكوري كردستاني جي رولك هي باكورا اجارزغار بلا برسا داويه امريكا هون بتني هيلان جكره ما خوفي بيجا خفتنا نوري سروكي امريكايه توم باراك لسوريا براستي جي بونا جهد الاشيه بهر كردكي لهر جهه في دنيا بيتن براستي امريكا هون بتني هيلان لسوريا دبيجا وتشتكي وهنا كرياكو ام بهين وقنجيكي او قاس مازن نكرياكو ام برديلا بدن يانجي ام بهين نافانديه بهوا بدن انا هم بتنينا ام نبتنينا بريقشي انا بريقشي ايرو وقت برايد ماني ابا شوري كردستاني وبا كرد ايرو بمارانه كرد ايرو بهذا خوي بحمه هذا خو كرد بمارانه اب اساسيك اددوا ايرو خبات خوي دبلوماسي دما ام دكن وكري ببريا خسر وك مجلس سوريا ديمقراط وان هبال بندي ما برن ايرو چاوا باشور كردستاني پیشگیری ج فرانسا گرت فرانسا ايرو پیشگیری بردوام پیشگرتیا گله کردکه وقت باشور گرت ايرو بردوامیا و پیشگرتیه دی هند دولتي قالك حزب ورخصتن وبرلمانتر وخدي كسي خدي هالوست واكاديميسيان د اوروبا د ايرو حوالي قال لي كردن ايرو مثلا تمام ايجا رزقار جكر ما خبلا داويه اف با مرچن نمگو داويه لمثلا براستي روج قالك هستياره وي شرك لورجافاي كردستان باكوريا روشالات سوريا چه ببا وي چك دار وهزن امنيه سر بالشرع هيرشي هوا بكن چاوا هيرشي علويان ودرزيان كر وسوريا بارچه ببا بفي حالي او امد نرينا مد وقت ونبي برسيتكن از قناعتك متام هي سوريا بناقر دبن سياسة سلطة شرع وفزعة قبائلها وبفيرنجي بناقر شخو بناقر وكبري اب هزاياد اب سلطة بقوهز د السويدة د شكست تمام بيقومان ارمان جوان روجاواي كردستاني وباكور رجلات سوريا لي بسرنا كبن تمام قالك سباسياتات كم هيجا رزقار قاسم نو نري مسادة لألمانيا يوسرو كتاب جران نو جن لألمانيا قالك سباس